السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے بھراوو؟ ٹھیک ہے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہے؟ میں امید کرنا اللہ تبارک و تعالیٰ دے کرم نال، فضل نال، دعاواں نال ٹھیک ہوسو، خوش ہوسو، باش ہوسو۔ اللہ تبارک و تعالیٰ خوش رکھے، وسدا رہے، وسدا رکھے، آباد رہے، آباد رہو، جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے۔ یار میں ڳیام سکھر دے وچ، سکھر تک میں حال لینا، جیڑھے سکھر دے لوگ ہن نا، ٻہوں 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 میں انہاں دی تعریف اتنی نہیں بیان کر سڳدا، میرے کول الفاظ کائنی جیڑھے میں انہاں دی تعریف کراں، کیونکہ او ٻہوں وݙے محنتی لوگ ہن، ٻہوں وݙے محنتی لوگ ہن، محنتی لوگ ہن۔ میں ݙٹھے نا، حالانکہ انہاں دے گھر جھوپڑیں دے وچ ہن، انہاں دے گھر جھوپڑیں دے وچ ہن، حالانکہ جیڑھے او محنتاں کریندن، او ساݙے پنجاب والے کئی سے زیادہ محنت کریندن۔ انہاں دے میں کم ݙٹھے، جیڑھے ویلے انہاں دے محنتاں ݙٹھے نا، ٻہوں میں حیران تھی ڳیا۔ ݙیکھو، اتنی گرمی دے وچ دھپ تے کم کرݨا، گرمی دے وچ۔ او ہک پچھڑ سݨے سے جیڑھا او بݨیندن دھپ تے ٻہہ تے۔ کھجور تاں پتہ ہے، سکھر ہے یا کھجور دا ناں ہے، یعنی اتھاں سکھر ہے کہ کھجور ہی کھجور دا باغ ہے یکا۔ او گندوڑے دھپ تے انہیں کوں سکاوݨا، یہ وہ کرݨا، انہیں کوں بھا دے تے کھڑݨا، انہیں کوں کیا تھی ڳیا، کیا مثال شثال ساڑ تے اوکوں گرم کرݨا ہوندے، او یکا دھپ تے کریندن۔ میں اپݨی اکھیں نال ݙٹھے یار، ٻہوں جیڑھے میں ݙٹھے نا، ٻہوں حیران تھی ڳیا یار، اتنے وݙے محنتی لوگ۔ لوگ آہدن یار محنتی لوگ، سندھ دے محنتی لوگ کائنی یار، ٻہوں وݙے محنتی لوگ ہن، ٻہوں ٻہوں ٻہوں، جیندی حد ہی کائنی، ٻہوں وݙے محنتی لوگ ہن۔ میں انہاں دے ݙو چیزاں، ترے چیزاں ݙٹھن۔ ہک ٻہوں وݙے محنتی ہن، ٻہوں ٻہوں محنتی ہن۔ اچھا، اوندے علاوہ جے سکھر دے وچ کھجور ہے نا، کھجور دا ٻہوں ہائی لیول ہے، کھجور مکݨ ہی نہیں آندی سکھر دے وچ۔ اچھا، اوندے بعد سکھر دے اُتے آؤ، سکھر کراس کرو، اوندے بعد ایندا باغ شروع تھی ویندے، کیلے شیلے، یہ وہ۔ میرا آکھݨ مقصد ہے یار، اساں کوں چاہیدا سے محنت کروں۔ اساݙے اندر کھجور دا باغ کیوں کائنی؟ اساں رہا سڳدے ہیں، او کیوں رہندے؟ اساکوں چاہیدا سے کہ رہوں کھجور دا باغ، اساں منافع کماؤں۔ ساکوں ہی بس نہیں رجحان، سارے بس رجحان کائنی، بس اساں تے مزدوری کروں بس۔ ساکوں چاہیدا یار، اساں اپݨا کاروبار شروع کروں۔ ہک کاروبار ہے یار، او کھجوریں دا وی کاروبار ہے نا۔ کھجوراں رہاؤ، پیسہ کماؤ۔ تے ݙوجھی ڳالھ، سکھر دے وچ میں پاݨی ݙٹھے نا بارشیں دا، بڑے کمال دا پاݨی ہے یار، وݙا دریا ݙٹے کھڑا، ہر جݙوں دید گھماؤ اتھاں ہی دریا، اݙوں پاݨی کھڑے۔ میں بندے کول پچھے، اوں آکھے بارش جیڑھا 2022 دی بارشاں آئیاں ہن، اڄݨ او پاݨی وچ کھڑے یار، کمال ہے، ہیں۔ اصل او ٻہوں خشک علاقے ہن، او میرا مقصد ہے، او زمین جو ہے نا، او میرے الفاظ او ذہن توں لہہ ڳئے یار۔ زرخیز، ہاں، ذہن تے الفاظ آ ڳئے۔ زمین جو زرخیز ہن، پاݨی نہیں پیندے۔ ایویں جالو پاݨی ہر پاسوں، جتھوں جتھ پائیم، ایݙوں پائیم، آسوں پاسوں، چار طرف جتھ پائیم، ہر پاسوں پاݨی ہی پاݨی نظر آئے میکوں۔